واجہ مارا چوکی بیگی گئے۔ چوک وسائل ہر چی ہستے مارا بدائے گو۔ گوش کن، خارجی بیار، خارجی۔ ایرانی میار منی واسطہ۔ من وتی چوک شات نہ بیاں پہ نقلی چیزانی گورا کنگا، واللہ۔ مارنگ من دلار گونی یک ترا جاپانی بداں۔ ایرانی بدے بابا، ایرانی بچہ ہمان قیمت کمتریں چمایاں بدے لاتی۔ من حرامیں، ما اگہ چکے واسطہ وتی چین چیز بزیراں۔ ہاں واجہ، گڑا من چی بکنوں؟ ایرانی شمارا بدیاں یا نہ خارجی؟ تو بچ جنینان ناز دائیں بابا، ہر چی لوٹی بدئی۔ ماشینکی زیرہ؟ شر شر، تی واسطہ ماشینکی زیرہ۔ گوشاں ماہکان و مرہان و عائشہ واسطہ جورے جورے پچ بزیر گوں، بستگاں دلمانگاں۔ ہاں، یہ شر رہا؟ ہاں، بد نہ، شر، چوک گورا کناں۔ سجادہ و فرحان ءَ مشموش، آیانی واسطہ جوڑی جوڑی گد زیر گوں۔ دو جوڑی چہ مردین پوچان بدہ، یکی شی اندازہ ببی۔ ہمے شر، ہمیشی، ہمیشی شر۔ بچہ شوقین باں۔ ہمے زردا بدئے گوں، زردا۔ ہاں، ہمشی، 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 ہمشی۔ شر ہے؟ ہاں۔ شما واجکار بچہ باری چینچکا بیتا۔ بچہ شر شر، قیمت مناسب کن ادرون۔ شی 750۔ کو 750، ہیں؟ ہے شر۔ بیا شے۔ واجکار بل کلو کے کم ترے کن۔ 700 حساب کن بابا، 700 حساب کن، گیشتر مکن۔ شر، مشکل نہ، 750 کم کن تو۔ واجہ رمز چونتا؟ 5779۔ واجہ شی موجودی مونی؟ وے، یاران و دوشی آتکن، تنیدی من دست نجتگن۔ مہرنگ تو من کار نبرتا دگہ جاگہ ءَ، تو ودا پول نکشتا؟ وے، نا، من و نبرتا۔ زاناں من چی کناں؟ واجہ تو واب ئے، یارانی انگہ 10، 12 روچ ءَ۔ او، 10 روچ؟ تو دگہ کارے کن شریں۔ چہ کارے؟ تو شان لیک، ہنچو کہ یاران آتکن شپا، صبح سرا من انشاءاللہ تی دکان دپا جائے کو من کاؤں تی زران دیاں۔ جی نا، من داں 10 روچ ءَ صبر کت نہ کنوں۔ چیزان قیمت دو برابر بی۔ من وتی سرمایہ بند کت نہ کنوں۔ واجہ پری 700,000 تومن تی سرمایہ بند نہ بیزنی، 700,000 تومن چی آں؟ روچ دیم ءَ گپتا۔ مئے دپتراں بازیں 700,000 حساب ما۔ من برات اقبال بیکاریں، ما ہشت نفریں، مئے یارانے بلے بازاں۔ تو مارا اے چیزاں بدے، ما تئی زراں دئیں۔ منی گوار، مئے گوما وام نبی۔ واجہ ہوشتر بی بی، دیر بچار۔ ہر مبو سرمباں مچار۔ مئے چیزاں بدئے، ما تئی زراں دئیں۔ من برات، وام گوں منا نبی، بیا وتی کاٹا زیر۔ بیار سجاد جان، تو شی دائمنا۔ شکیان دائمنا۔ تی واسا دکان زیر شرے۔ برے مہرنگ شی گوما گپ و فائدہ نیست۔ یا اللہ پاک، ہچ مردین یا چوک جنینان دیما شرمندہ مکن۔ چی زانو؟ ہر کا کئے وام، ہر کا کئے وام، من چی؟ اے دکان یارانی جاگے؟ لوگ ءَ نندگ پہ مردین ءَ شر نہ ایں۔ من گڑا چطور بکناں؟ برو کار کن، دگہ چطور کنے؟ کار نیے، تو چیا سرپد نہ بئے شر؟ کار مچیں، بلے تو وا کاری دیمی نئے۔ تو وا پہ ہبر سرپد نہ بئے۔ تو چیا مئے دل ریش کتا؟ اے اردلکاں تو بچار، چا چطور انت چہ تئی بیکاریا؟ من اشاں گنداں منی دل چو ٹکر بی۔ من واشان پکراں، من اشان پکر ہستیں۔ ہوئے سر، براتے گوں وتی پکراں۔ تو وتی لاپا در نیائے، تو دگہ براتے ہم آرتا۔ مہرنگ، آ منی براتیں، آئی چہ منا چہ بغیر دگہ کئے ہستیں؟ برو، برو کاری شوہاز کن درگیج۔ ہشکیں نندگ ءَ چی بی، چی رسی ترا؟ شما من نام ءَ گرگا ات ئے؟ نا سمیر، تئی نام ءَ کس گرگا نہ۔ من اشکو، تئی جنین من نام ءَ گرگا یا۔ ہاں واجہ، تو ترگ ءَ سیر کو؟ گندے منی برات، نشار من نام ءَ گرگا یا۔ بابا برو کار کن۔ نی من دلجموں من نام ءَ گرگا ات ئے۔ تئی گورا ہبرا فائدہ نی۔ اقبال، تو برو باندا کارے شوہاز کن درگیج۔ پدا پہ کار؟ کار کجیں؟ کار درگیج؟ کار من ترا پیش داروں۔ تو بس کار کن۔ بازار ءَ مردم بیگاہ ءَ نشتگاں، حلیم با کناں، آش با کناں، بلے سوبا کس نی۔ تو سوبا برو بٹے با کن۔ یہ گرم جلا بٹ وش رو، ادا مسافر کئے، دگہ مرزا رواں، بازارچیا رواں، بٹ شوق رو۔ تو برو بٹے بہا کن۔ یہ بٹ بہا کنگ دن سرمایہ نہ لوٹی۔ ایشی پکر ما کتا۔ تو برو یک گونی برنج، 10 کیلو کابلی، دگہ روگنی وام زیر، ایشان زراں تو دو روچ توکا درکار ئے۔ منا کئے وام داں؟ تو ہمت کن۔ شر، چاراں باریں۔ ناکو بابا را بازار ءَ بٹ بہا کنت، مئے واسطہ کاری گوں۔ آو مہران جان، نی شما ورے ہمسایگاں بدیے، شر برے۔ ناکو نی مار سبارگ بی؟ آو سبارگ چی، نی شمارا شام بی، ناریگ بی، شر ورے۔ ہاں اقبال، تو بچا یہ بزا چطو کتگاں، سبارگ نام اشکو چطو گلاں۔ برو کارے کن، بٹے بہا کن۔ نشار راست گوشی نا۔ کپتگئے لوگا، من سوجا زیر و برو۔ شریں، تو وت چی کنے ہاں؟ ما بس سوج دیوں، آؤں کجام سوج؟ تئی سوج پیسہ نہ باں۔ لہتے سوج مردما سیر کن۔ نی جاک مکنے، نندے آرامی، ہمشش مر سبارگ رست، شام رست، چہ منی سوج برکتا۔ نی مارا واپسوں۔ جاک مکن، شما آواز میائے۔ بیا، بیا، وشی بٹاں، بیا، بیا، کابلی ہلاس بیتاں، بلے کنے۔ بیا، بیا۔ بیا، بیا، ہلاس بیتاں، بیا۔ بیا، بیا، وشی برنج توک سرا ہلاس بی، بیا۔ تو ادا نشتگئے، ترا خیر ایں؟ بس گپا بل، من لوگا شت نہ کناں۔ چی بیتا زانوں؟ بے داشتاں بڑ جادہ سرا شنگ کتاں ریتکاں۔ منا ہوجی کتا برو دکانی بگر پاوا۔ دکانی توکا بنے بہائی کن۔ دکان من چہ کجا بیاراں اے ڈکالا؟ گوشی ماشینان روگ آیگ ایں، ادا جادہ دنز چست بی۔ دنز رچاں برنجان توکا، تو برنجان دے مردماں۔ مردم مریض باں۔ او، اے ہوں گپے، ایشی ءَ راست گوشے۔ او نہ نبی نہ، جادہ سرا دنیگا چیز بہائی بی۔ سمیر، تئی سلیں سوجاں بنت، تو منا مردمانی وامدار کو۔ منی سوج برابر ءَ، تو کاری موہی نہ۔ من چتو کاریگے نہ؟ بہداشتا کہ منا نشت۔ منی بیشتی من جوڑ تو آپ لاپ تو تنی وادی۔ گڑا تو ہچ بہا نہ کو؟ بلے، چو لوہیگ نیم من بہا کو اندازہ۔ بلے یہ من داتاں وامداراں انگہ گپڑی پدا منا وام پہ۔ شر نی برو لوگا، تو شر کار کتاں۔ شر مہرنگ وت برات لوگا روگی نیا؟ منی ہیالا اناں، پرچا کہ زی چہ ہمودا آتکا۔ بل تو چیا دلاپ ئے؟ تو برو ترا نکشی، برو۔ بچہ، بچہ۔ بچہ پاراں تو چیا چو ترک ئے؟ چی چی بتن ترا گپاں چی درکیں چمپل تی پادا نی گرمٹی ہم با۔ ابا، آشا مریض سک شانگا ایں، مراں دکترا کاروں۔ آشا؟ چونے بچہ آشا؟ طبیعت خراب ایں، اما گو برو دکترا بیار، تا ادا نیائے۔ واجہ من گوانڈو مریض ایں، سک مریض ایں، منا لہتے بلوچی درمان سوج داتا، گوشی تئی کرا ہست ایں۔ درمان ناما بگر باریں۔ واجہ منا کاگدے گون ایں، شاشی سرا لکھتگاں پا۔ اچھا۔ بچہ تو بریک کا دکان پتر، بیا من چیئے کر، بیا۔ بیا تا بیا۔ بیا بیا۔ واجہ شان حساب بجن چینچکا ایگاں۔ اے واجہ بیتاں 75,000 ءَ۔ واجہ من چوک سک مریض ایں۔ منا پدا تمو ہم گون نی۔ واجہ تو یک کارے بکن محبتے۔ من چوک سک مریض ایں۔ تو منی یک آرت میلی ءَ زیر، وت کرا ایر کن، ہر ٹیم بی منا زر بی، من وتی زران کاران رسیناں۔ اللہ تی چوکا شفا بدن۔ منا افسوس ایں، انچیں دورے آتکا کہ انی مردمان گورا زر در نئے۔ نہ کار روزگارے ہستیں۔ واجہ ترا زر بی ہر ٹیما، گڑا بیا من زران بدن۔ کاٹا براں گوں؟ کاٹا بر گوں۔ مہربانی واجہ، تی مہربانی، باز تی مہربانی۔ اللہ سلامت بکن۔ واجہ من نزاناں چتو تی شکرا بگراں۔ اللہ پاک وت ایشان بدلا بدیاتیں ترا۔ برات سختیان وہدا کہ درد موا گڑا براتے نہ۔ ممنون واجہ، تی نیکی من در نیاں۔ جہانا کاش اگر واری مبیتیں، جہانا کاش اگر واری مبیتیں، پہ زر خاطرا زاری مبیتیں۔ جہانا کاش اگر واری مبیتیں۔ گوشاں بیماری تنگی و واری، گوشاں بیماری تنگی و واری، کسا یارا بی بیماری مبیتیں، کسا یارب ای بیماری مبیتیں۔ پہ زر خاطرا زاری مبیتیں۔ جہانا کاش اگر واری مبیتیں۔ چو تو گرانیں چمداری جہانا، چو تو گرانیں چمداری جہانا، چو تو واشات کہ چمداری مبیتیں، چو تو واشات کہ چمداری مبیتیں، پہ زر خاطرا زاری مبیتیں۔ جہانا کاش اگر واری مبیتیں۔ دپی جستی نکاں ہچ کس گریباں، دپی جستی نکانت ہچ کس گریباں، چوشیں واری و ناداری مبیتیں، چوشیں واری و ناداری مبیتیں، پہ زر خاطرا زاری مبیتیں۔ جہانا کاش اگر واری مبیتیں۔ گوشئے بیزار ہر کس وار ناما، گوشئے بیزار ہر کس وار ناما، مبیتیں چو بیزاری مبیتیں، مبیتیں چو بیزاری مبیتیں، پہ زر خاطرا زاری مبیتیں۔ جہانا کاش اگر واری مبیتیں۔ شم کرا ورگ مرگ نے، من تنیگ و شدیگوں۔ شو دیر کو، مارا شدا کشت۔ گونڈکیں گور شدیگاں، ما چطور وروں؟ او گونڈل، گونڈل بیا۔ پر پلاسٹکے بیار، جلدی بیا، دیر نہ کنئے۔ من بٹا بروں، مرونا دیم سک گل بی۔ من پہ نشتا لوگا، نرا کارے نکن، مارے ٹامبو چنے باکنے کارے۔ چہ ترا سڑک ماپ کنگ ءَ ہچ نہ رسی۔ برو کارے کن، روزگارے کن۔ مارا کلام ءَ جت، گوار وتی ترا دا۔ وسرا تو من ہبر مدئے۔ تو چہ کجا زانئے کہ من کار نہ کناں؟ بچا من ترا گندگا اوں، تو صبح تا شپ ویل ئے۔ من شتاں، برنج، کابلی، روگن، من وام کو پہ بزگی، بٹی اڈ کو، شتاں بجادہ سرا شروع کتاں بہایا۔ بیدا شات کپ منی بڈا۔ من اوشی برو دکانی پہ وا بجن۔ ادا جادہ سرا بہا مکن۔ دکان و در نکپی بازارا، اگہ در بکپی زر لوٹاں۔ شر، تا چہ بازارچہ نرو کار نکنے؟ بچہ بازارچہ کاٹ لوٹی اولا، ماشین لوٹی۔ او کئے منا کاٹ ماشین نداں یہ ٹیم با۔ رانندہ یہ من بلدوں برابر۔ بچہ ماشین منی سنگتا ہستے۔ کاٹ من ترا گروں دیوں۔ تا بس کار کن۔ تو چوک من گموار گڑا من ہمدا دکان دار وتی کا شاگردی، تو من چیا دا ندار دکان؟ چہ دکان منی ای خرچہ در کت نکن۔ ترا نی کجا کنوں؟ تا پدا حساب کتاب اوں نزانے۔ ات دکان پکوڑائینے۔ شر گڑا تو میں کاٹم بازارچہ اڈ کنان، بس تی مہربانی ہے۔ نزان بابا کدی زر بی۔ مئے روچ کایاں۔ کاش دنیا واری مبیتیں۔ پہ زرگی کسا واوزاری مبیتیں۔ منی گوار، زر چہ درد وا، مستریں چیز دوستی انت۔ من برات، بے زر کس کسا دپی جست نکنت۔ دوستی و پہ زر انت۔ منی گوار، چون انت؟ منا چہ بے زر تر دوست بی۔ او اقبال مشکاں لوگ پر کتا۔ دیرا، دیرا ناکو نندی۔ اقبال ء دگہ لوگے بندگ لوٹی، ہر کرا مشکاں۔ اینگو چکی، آنگو چکی، تو بچہ وتی ہمساہگ سنگت آورتگاں۔ ناکو کدی مر زر بی؟ تو سوچ زر ء مراں۔ تو انچو منا گندے زر، زر، زر۔ تو بگو ناکو ترا کدی جنی بی، زر را چی کنئے؟ شر ترا کدی جنی بی؟ ہر وہدے زر بیتیں۔ اپو پدا زر؟ بے زر را ناکو جن نبی۔ تئی پتا بے زر را جن بی، منی باریگا نبی؟ عجب تی اگلا۔ بچہ تو کئی چک ئے؟ ابک ئے۔ ابک ئے؟ ما اوں زانوں تو ابک چک ئے، تی ابکا نام پنی۔ بچہ یہ تو کجا چہ رپتا آورتگاں؟ تئی پت لوگ وا پر چشیں بے اگلا۔ ابک چکوں۔ زن شما ابکا نام پنی، تی ابک نام کئے؟ برکت ئے۔ بچہ تو کئی چک ئے؟ امک ئے۔ امک ئے؟ امکا بیل، تی ابک نام کئے؟ جلیل ئے۔ بچہ یہ تو چہ کجا آرتگاں؟ یہ لوگ وا پر، ہر جا پادا یہ کنے تئی پت چکی۔ یہ وا باز اشاں۔ تو روئے دگہ دو تاو آرتگ۔ اشاں چی دے ورگ؟ یہ ما آرتگاں لائبا تانا۔ پدا رواں وتی لوگ ورگا، ما انگا را ہموئیں لوگ دپورے ورنگو۔ اللہ الرحمن الرحیم۔ یا اللہ پاک برکت بدے، مرچی اول روچے۔ اما ما شدیگاں۔ ماہکان جان، تئی پت شتا بازارا، سبارگ زیرگا۔ دکدیگا مر لیب دارے۔ نا مرحان جان، لیب ندارگاں۔ من نہاریگو نکتا۔ کمو صبر کن۔ اللہ مہربانے۔ اللہ بے شک مہربانے۔ امو بہ لوگ نندگا کسا نرسیتیں۔ امو من را کملکے وپسوں بلکہ شدا بے حال بو۔ امو مارا آشا چارو بر کجا شو؟ اے خدا، اقبالا کاری سرا کن، اے چک بزگاں۔ من نی ایشاں چارت نہ کناں۔ مرز کہ بندیں گڑا منی قصور نہ انت۔ من ہمشی گازائل جا شتاں۔ بل گجرا گو مروئے کہ پوجیا گوشتہ شمارا کرونا ایں، مارا ہم کرونا ایں پیچی۔ نہ اشتے منا روگا، من چطور بکنوں شریں؟ تو و ہر جا رئے، ہا جا برباد بی۔ مارانگی منی بدبہتیں شانس ایں۔ چہ برزا چٹتا۔ من چکائے گلہ بکناں؟ تو وتی زور بجتیں، کمو لیزگی کتیں، عجب کسہ ای ترا گوں۔ ارے چنچو آشکال۔ دیر سجاد، گستا بہ کمو ہاک ماک تشم چما رواں۔ اے چکاں وا مارا کشت، اصلا بارے کجا چی آشکالا کاراں، برے من روپگ دستے ای کنڈ دیوالے روپاں، برے من روپگ دستے آ کنڈ دیوالے روپاں۔ اے چکاں ہم مارا کشت نادل سرا۔ راستی تر گوشاں، تو مولا نئیت شریں، مولا یہ در گیج گوں۔ تو ای دیگر بلکہ مئے شانس بیاتیں خدائیں واجہی برکتا۔ اے دگہ مردم ہنچو کار آیاں، بے تائید کار آیاں۔ تو دگہ تائید دے لوٹے۔ شما را شریں چون ایں، شما پدا جا کائے، شما آواز اودا پیدا کن۔ شما زانا ہنچو نشت نہ کنے، 24 ساعت شما جن و مرد جا کائے، گپتے شما مئے آبرو برتا۔ ایشی وتی براتا جست کن۔ اے راہوں تو بند کنائیں۔ مسلماناں ثوابی زو تئی واسطہ بزگاں کاٹیگے کہ بلی روے کار روزگاری درگیجے، گازائیلی برے ودا بای کنے۔ ادا جن چکاں لاپ دے۔ ہمے راہوں تو بند کنائیں۔ ترا کیا گو کلوزری زیر برو گتے تو ایدگہ مردمان لاپ لگا جا۔ من چیا تو ہر جاگہ منا میاری کنئے؟ فوجیا بستہ گوشی پیشینیاں کرونا گونے۔ پاکیں پیشینیاں نام گی تو یوکا منا مقصر کنئے چیا؟ شر من ترا دگہ سوجے دیوں۔ ماشاءاللہ منی کرا سوج مچ ایں۔ یہ فکرے نہ، اقبال فکرے نہ، ما بیتینو باری چی چی کتگا۔ تئی سوجاں براتیں، تئی پیسریگیں سوجاں گوں ہنگہ دنیگا ما وامداریں۔ شر من ترا دگہ جستے کناں۔ اینچو فکر، ٹوٹل، دانائی تئی سر تو کمانے، تو چیا وا کار نہ کنئے؟ منی برات، منی فکر برابر ء، بلے تو زانے منی سرین نہ بی، دست پاد نہ باں۔ دگہ ما کارا پکو پکو، بلے آؤ افسوس کہ ما معذوروں، کار کت نہ کنوں۔ دی ہمشہ ما ترا سوج دیوں، تو برو کار کن، ور بے نگن چونڈے در کب، ور بے ورنی۔ منی گوار، منی سوج برابراں۔ بگو اوت سوجاں باریں شریں۔ ہاں بلے، تو زانے مزنی عید نزدیک کن۔ تو برو ادا کھا زیر بر با کن۔ منا زر کجی کہ من کھا بزیروں، یا خدا مہربان۔ یہ فکر مکتا منی برات۔ تو برو ادا ناکا ایوب باغا 2، 3 بجین کھا وام داں ترا، زیر برو اودا بیداری گورا شلوک شیپا۔ ہمودا نند بائے کن۔ وتا نابود مکن، عید سیزن ایں۔ تئی کھا دمان ء روانی مردم ء براک زورتا۔ برو ہمودا کار کن، من ترا ہر سوجے دے تو گرے ہرابے کنے۔ من نشار راست گوشی نہ تو کہ کاریگے نے، مئے میار چے، ما دگہ دم بو تئی سوج دئیگا۔ من و ہما واما در نیایاں۔ بی بی مارنگ، شے سرپد کن، منی گوما سرپد نہ بی۔ کمو عقل بدے، دو سئے جاک کن بلی مردم بی۔ یا اصلا منی ہبرا نہ گری۔ اقبال ء ہمینچو وام پریں کہ دگہ نی ہچ کس وامی نہ داں۔ اقبال، تو ہمت کن، مرچی برو ناکا ایوب گوما گپ بجن۔ اگہ ترا وامی نہ داں، تی جرندا و نہ جن۔ بچہ، یہ را جہلا ترا بارگی کشی۔ دراہیں روچا تو یہ لوگ سرا، یہ را، یہ را، یہ را، یہ را۔ دراہیں روچا تو یہ لوگ سرا آیا، آ لوگ سرا آیا۔ فرحان، ایرا! فرحان، برزا چی کنے؟ کپے، ایرا! بنت کپے دست پادے پرشاں۔ مارا زر کجیں کہر بزیں ڈوکالا۔ بلائیں بندوکاں بیا، سئے بندوک پہ 4000۔ بدی۔ ہچ نہ واجہ۔ سئے بندوک 4000، انچو مفت ہے، مفت۔ سئے بندوک 4000؟ ہاں، سئے بندوک 4000۔ مفت تو من گویام تے چیز کو گویام بلانی۔ جوڑا نہ کو ڈاکٹر، شر جوڑا، شر ڈاکٹر، واش ڈاکٹر۔ آؤ، آپ جتگا ہوش مہ بن، نہ تو گویام آپ نہ جتگا واجہ۔ یہ دوشی نمبا گپتگا۔ ارے ترا کیا گوشتے تو میں جہاں کہاں باگا؟ خدا ہے کہ بالکل تو ما پول دے گا۔ یلا بولا جام کچھ کہاں؟ بولا۔ وہ تو منا فیل مارچ میں کہاں باگ نا۔ مارچنگ، مارچنگ نہیں، یلا جام کچھ کا برو۔ ارے مکی بیلی ہو۔ جی۔ ارے مکی بیلی، مکی بیلی۔ بابا یہ جاگو نبی دا۔ یلا، بولا، بولا برو۔ بولا۔ بولا نا، بولا۔ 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 جان، جان۔ من زردہ بوتکے زیروں۔ بوتکے زیرے؟ ہاں۔ اے، منی زر کجا؟ منا چچو زر گونا؟ زانے مہران جان، منا زر باز گونا، من یلہ منی کیسگا چہ کپتگاں۔ بل تو پریشان مبی، من تئی واسطہ اوں بتکے زیروں، ماہکان واسطہ اوں یکے زیروں، یکے ٹلو واسطہ۔ ٹلو بیا، بیا تپنگکے زیروں۔ ایشی واسطہ تو تپنگکے زیرے؟ او، ایشی واسطہ تپنگکے زیروں۔ شما سیر بے۔ کدی زیرے ناکو؟ ہاں، کدی زیروں؟ انشاءاللہ باندا، باندا راں بازار انشاءاللہ زیروں۔ ناکو زانئے ما چی گوشی؟ چی گوشی تئی ماپو؟ اما گوشی ناکسمی باندا ہچ وقت نیایں۔ تئی ماتا بیل، آ وسرا گوشی۔ ناکو کدی مار زر بی؟ مارا و زر راستیں؟ کجا زر؟ گار کتگاں۔ گڑبڑ درے گیج۔ مہران جان، من ایلا زر رات کن۔ ہاں اقبال، شیر ہے یا روبا؟ تئی نشار ہم دے، سمیر؟ انا، وت پاران شتگاں ہمسایگان میتگا۔ شوگریں دا نہ کہ منا جاگ وش نبی۔ تو حال کن، کا با بیتاں یا نہ؟ کا ہمشے من بورتاں بازار بیداری گورا کہ شلوکتریں جاگاہ ہیں۔ مشتری یک یک کا پیدا گتاں۔ من نہ ایش ودا کا با کناں، اوشی دا منی کی مئے جاگاہ ہیں۔ انگے مردم چا چی کناں؟ منا گڑا پہ زور پادے کو، اشتدا برو۔ من شتاں دگہ جاگاہے۔ تو زانئے من تونی گتاں۔ کا من ایر کتاں تو شتاں دکان آپے پچ گراں وراں۔ چانگر کاں یہ کا گوکان پساں شنگ شنگ کتگاں یا دیمے کتگاں۔ پاکے وارتاں۔ نی من حیران کتگ کہ کایان زراں یا ہدا چتو بدیاں۔ شاباش انت ترا، تو و کا با کو۔ مارنگ راست گوشی تو کاری موئے نہ ئے۔ مہران جان، زر انگہ گاراں، زراں جاندہ مرچی لوگا جاک شور سک باز بی۔ من وروں سنگتے گورا، منا جاک شور وش نبی، تئی پت تئی ما وز زاناں۔ تو کجا روئے؟ منا سوجے بدے کہ مردمان زراں من چتو بدیاں۔ او و زر لوٹاں، سوج نزیراں۔ منا چہ کاریں؟ کاتش و پس گوکاں داتاں، من ترا سوج بدیاں۔ مہران جان، من شما واسطہ بتک کاروں، شم پتا وت شریں کار کتاں۔ سمیر، او سمیر، یہ شو خدایا بو۔ اماں، انی کرونا ایں، وانگ چھٹی ایں۔ منا بل مرا کار شوہاز کنوں۔ فرحان جان، نفس چوکا گرے۔ فرحان جان ندراں۔ اے چونیں گپاں تو کنے؟ تو انی کسان ئے، تو منی اردی چک ئے، تو منی دل ءِ پل ئے نفس، انی تی کار ءِ ٹیم نے نفس جان، انی تی لیب ءِ ٹیم ئے ندراں۔ انی برو لیبے کن، وتی درساں وان، کولیگاں چی ہبر مکن امائے کرا نا۔ مارا ٹیم نے کہ لیب بکنیں۔ لیب ہما بکن کہ کار برابراں۔ ما اگاں لیب بکنیں مارا خدا کشی۔ مئے لوگا چنچو روچا آسی روک نبی پہ ورگ دراتگا۔ تئی پت کجیں؟ ہمودا لوگا یا، تو کدی کائے میتگا؟ من باندا۔ اے جنلو کئی چکیں ترا گونی؟ مایا مئے ہمساہی چکیں۔ آ روچی من ہمشیا بٹ دا۔ ترا یاد ہے مرانا دو دستی وا؟ آئیسا جان کئی نیلگی؟ مایا یا لائبک پاک گپتاں۔ ماہیا جان ندراں بہ ایران شود گو۔ بلے شر شود ندراں۔ جلدی کن، منا شودا کو۔ یار، آرڈر کن، ڈسٹرب نہ کن۔ بچا گونڈو، شدا چہ متچ، شد مردم ایمانا مور کن۔ مزنیں صحابی، مزنیں بزرگ چچو چچو روچا شدیگ بیتگاں، تاں اوں شد گلیا مکن۔ چونیں سنگدلیں مردماں، ہما کہ وت سیراں، بلے شدیگاں نصیحت کناں کہ شد دردا بسگ تو صبر کنے۔ آ واجہ، تا دو دستی بور، باکارگی ہم جن۔ ما نندن و صبر کنیں۔ اما من شدیگاں۔ ماہکان جان، تی پت شتا بازارا، سبارگ زیرگا۔ دکدی گمر لیب دارے۔ نا مرحان جان، لیب ندارگاں۔ من آہاریگو نکتا۔ کمو صبر کن، اللہ مہربانے۔ اللہ بے شک مہربانے۔ امو بہ لوگ نندگا کسان ارسیتیں۔ امو من را کمل کے واپس ملک شدا بے حال بو۔ امو مارا آشا چارو بر کجا شو؟ اے خدا، اقبال ءَ کاری ءِ سرا کن، اے چک بزگاں، من نی ایشاں چارت نہ کناں۔ ناکو، ما اتکوں سبارگ زیرگا۔ چی لوٹئے؟ دو لوبیا دا یا روگنے 5000 ءِ نگن۔ ناکو، ہاں۔ ما ہشت نفریں۔ دو سئے روچ رند یارانے کاین ترا دئین نئے۔ وام نبی۔ ناکو، ما تئی ہمسایگیں۔ منی ہمسایگ و بازاں، من کیا وام بدیاں؟ ناکو، ما ترا دو سئے روچ رند دئین نئے۔ انچو مانجائی مکن، من وام دات نکناں۔ آ، تئی میار نہ انت، پرچا کہ تو شود نہ دیتگ۔ تئی چک بے شام بے سبارگ نہ بیتگاں۔ ناکو، اے ورگ چتو تئی گٹا ایر رواں؟ وہدے کہ تئی ہمسایگ چک شدا مرگ انت۔ ناکو، اگاں مرچی ما چوشیں مارا خدا یکتا، دگہ کس وش نہ چو بی۔ من دعا ہمشیں کہ شما ہچبر چو مباتے۔ انڈو، بیا تا بیا۔ ناکو، من وتی گم نہ انت، من وتی کستریں برات گواران گم انت۔ منی چو، اے انچو تئیگاں، شن زراں پدا میار۔ او۔ مہربانی ناکو، ناکو منا معاف کن، منا وشی ہبر کو۔ منی چو، تئی عمر کسان انت، بلتے اگلا نہ گوشے۔ مرچی تو من چم پچ کتاں۔ مو گوار اقبال چطور انت؟ ہمائیں کہ بیتا، ہر کارے دست جاں، آ کار ہراب بیت۔ ما نزانیں اقبال بات انت یا نا، یا نابودی انت۔ ما پیسر گوشتہ بلکہ آ نابودی، بلے مرچاں منا معلوم بی کہ بیچارگیں اقبال ءَ بہت نی۔ ہر پیمے کاں اے کار باری چیا نہ بی۔ منا سنگتے ءَ خدیجہ، گوں آئی ءَ ما گپ کتہ کہ اقبال واسطہ ویزا ءَ راہ بداں۔ برات تو چو بکنے، ترا بڈے ثواب رسی۔ بہرحال برو آپی بیار بابا۔ من گوار دو سئے روچ ہمدا بنند۔ اناں برات، رواں نندگ نہ بی۔ من چک اودا سجہ ویلاں، کار مار سجہ ریتکگاں۔ من گوار بیا ادا، سوبگیں چولہ نشتے ایران شودہ۔ کم و بچتانی پیداکاں۔ شر اقبال ءَ بگا، تی عکس مکس ءَ کشی۔ و ویزا اڈ کنائیناں، باید سنگت سر عکساں۔ شر گوشانی، اللہ تی سنگت ءَ جزائے خیر بدن۔ واجہ منی عکساں بگیر شوق شوقا۔ بلے واجہ، بلے آپ۔ شر۔ برو کوٹے گورا کن۔ آمادہ؟ آؤ۔ پادا واجہ تو اے دے تنے چکارا دے۔ آ ترا چون بی؟ ہچ واجہ تو وتی عکساں بگر۔ واجہ ترا چون ایں تو عکس گرگا نئیلے؟ ہچ، ہچ واجہ، من یاد یاد کپتاں۔ دگہ تو عکس۔ ناکو تو چون کن، تو برو لوگا وتی گریوگ زاری کٹا، نی بیا وتی عکسا بگر۔ واجہ ترا وتا چوک ہستیں؟ ہاو ہستیں۔ تو یک روچی چوکاں گسدہ، تو چطور بئے؟ تئی مقصد چی ایں؟ من چو گپا بہ، من روگاں ولایتاں۔ منا بہتا ویل کتگ۔ منا اے چوک جنینان جدائی اصلا وش نبی۔ منی ہیالا واجہ تئی روگ اشانی واسطہ باز بہتر ایں۔ ادا نندگا تئی اشاں ہچ فائدہ نہ رسی۔ گڑا بگر من چو منی عکساں، منا روگا اشتاپ ایں۔ بہرام جان، من ہمشی روگاں ولایتاں، تئی مات، تئی گوہار، خدا میارنت، تئی میارنت۔ ابا، ناکو ہم دے وا۔ نہ من چو، تئی ناکو چارگ دیم یا نہ۔ سہب رو گار انت، شپک ہم تچکیں۔ ہرچی بہ تو وا۔ واجہ زر منا گون نے، بل من ولایتاں شتاں، انشاءاللہ تئی واسطہ انچیں شوقیں دوربینے کاراں گوں۔ اے چطور؟ اے و نوکیں فلمے تو کنگا ئے؟ انچو کہانی زر منا گون نے نا۔ تو پیسرا بگوشتیں گڑا۔ منا واجہ ہچ گون نے، خدا ایسان۔ اگہ من پیسرا بگوشتیں تو منی عکس نہ گپتگ تاں۔ پریشان مبی، ما وا کار کناں، ابا زراں دیوں۔ بس لیٹ۔ من گوشوں تو درسی وانئے۔ پہ کارگری ءَ برستیں گڑا منا رستگ، من سر حال یہ نبتگ مرچی روچا۔ من شوں تو وانئے مہندسی ءَ بئے، ترا وے کار کنے منی وامان دے۔ شر ایں، یہ ہم ستکگاں تئی سرا۔ شر ایں، یک ستکگاں من سرا۔ تو اشان زیر یا پارگی سجل ءَ فوتوکوپی منا گردہ یا کارت ملی ءَ کہ من ویزا یہ گرگاں، روگاں ولایتاں۔ ارے، اے پا ہلاس ایں نا، اے سجل ہلاس، کارت ملی تئی ہلاس ایں نی۔ یہ چہ من بزگیاں واجہ ہلاس ایں۔ منا زر نبتہ واجہ، من شان آواز کنوں۔ یہ چہ من بزگیاں چوشاں۔ شان فوتوکوپی کش منا بدے۔ ابا۔ جان۔ زر نہ لوٹے، کیپی زیروں دفتری پر کنے رو مانگا۔ دل مانسے بوں۔ نی شو پت چوک گیشیں مکنے۔ نہ، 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 واجہ، یہ چوک گیش نزان۔ خدا ترا خیر بدیات کہ ہمیں نیکی تو کتگاں پہ ہما باز۔ ابا تو پریشان ئے؟ من چی چطور پریشان مبوں؟ من ہر کاری کو شما چمدار مبے، بل من کوششاں ہیچ فائدہ نیست۔ ابا جان، تئی ساہگ مئے سر ءَ، مارا ہچ گمے نی۔ نزاناں من چو، من میاریگوں یا میاری من شانس ءَ۔ ابا کس میاریگ نہ انت۔ انسان وت تقدیر دست ءَ لیبوئے۔ فرحان جان، منی آخری امیت چک من گراں علی جان، ودا آپ لاپ بوں۔ مئے زندگی ءَ بدل کناں، بلے افسوس کہ شومیں کرونا آت، جہاز پہ بند بیتاں۔ مئے مدیر مدام گوشی، انچو انسان مات لاپا کپی، اللہ پاک آئی رزق بارا لکھی۔ انسان ہرچی بکن، نہ آئی رزق گیش بی نہ کم۔ ہما بیت خدا ءِ واسطہ گشیتا۔ ہاو من چو، ہاو، ہاو۔ تئی مدیر راست گوشی، من چو راست گوشی، تئی مدیر راست گوشی۔ ہاو من چو، انسان مپتا حریص ایں۔ اگہ انسان بزانتیں خدایا آئی واسطہ چی لکھتا، آئی وتا اینچو نکشتگا۔ اللہ ترا سلامت بکن۔ مارا دگہ گم نی۔ کہ بہ روزی گیال و اللہ جان ہستے، پر ادا شکر۔ من چہ من کان گو تو کپے۔